چل بدن شاشانی متھے چمک دلاٹ نورانی کالی زلفت آنکھ مستانی مخمور اکھاں ہنمت بریاں پیر میرے لیے شاہ صاحب فرماتے نے گولڑے دے تاجدار کہ میں نے سونے دا دیدار ہویا تے میں کہنا سبحان اللہ ایک ایڈا سونا محبوب ہے فرماتے نے معلوم ہویا اللہ والیاں دیدار زندہ بھی ہوندہ ہے تے مرن لگیاں بھی سونے دا دیدار ہوندہ تے اسی انشاءاللہ او گنہگاراں کہ جنہ گنہگاراں لئی سونا حشر دے میدان چھ بھی نظرہ جگا کے بہ جائے گا عرض کرے گا مولا رب فرمائے گا محبوبہ ذرا لب کھول گلابوں کی پتیاں ڈول محبوب تیرے لیے عرش سجائے تیرے لیے فرش سجائے ذرا بول تو صحیح تو عرض کریں گے مولا تب تک نہ بولوں گا جب تک یہ سارے آسی گنہگار بخش نہ دیے جائیں سبحان اللہ رب نے کرم دی چھان کرنی ہے رب نے کرم دی چھان کرنی ہے رب نے کرم دی چھان کرنی ہے نی جس دم یار نے ہاں کرنی ہے رب نے کرم دی چھان کرنی جنہیں سونے دی چھان لینی ہے مل کے کہو رب نے کرم دی چھان کرنی ہے رب نے کرم دی چھان کرنی ہے جس دم یار نے ہاں کرنی ہے رب نے کیوں نہ ہوتے گیت گائیے جڑا محبوب سر سجدے وچ رکھ لے گا نی اللہ پیا کہوے یار نو اللہ پیا کہوے یار نو اج تے تو نہیں انکاری تو سجدیوں سر جھک لے سونیا تو سجدیوں سر جھک لے جا بخشی امت ساری نی اللہ پیا کہوے یارو اللہ پیا کہوے ہر کوئی تینوں لبدا پھردا ہر نو تیریاں لوڑا ہر کوئی تیرا واسطہ پاوے کنو کنو موڑا جے منا میں تیرا واسطہ جے منا میں تیرا واسطہ لوکی کہن گے گاڑی یاری نی اللہ پیا کہوے یارو اللہ پیا کہوے یارو اج تے تو نہیں انکاری تو سجدیوں سر جھک لے سونیا تو سجدیوں سر جھک لے رب فرمائے گا آج میزان تے آپ کھلو جا آنکھیں یار نو اللہ تے جس دا چاویں بھاری کر دیں نیکیاں والا پلا تو مرضیاں کر سونیا او نوری نوری چہرے والیا او نوری نوری چہرے والیا او نوری نوری چہرے والیا تو مرضیاں کر سونیا تو مرضیاں کر سونیا پلہ ہونے رکھیا بھاری نی اللہ پیا کہوے یارو نی اللہ پیا کہوے یارو اللہ پاک تو میں سب سونے محبوب دی محبت نصیب فرمائے والدین ایک ایسی نعمت کہ اللہ فرمانے میں کہ حضور علیہ السلام فرمانے میں کہ اے مومنو والدین اگر قبر وچ بھی چلے جاندے نے تے ساڈے واسطے دعاواں منگدے نے اللہ پاک جنہاں دے زندہ نے انہاں نو ادب و احترام کرنے دی توفیق عطا فرمائے
क्योंकि मां दे कदमां थले अगर जन्नत है ते बाप जन्नत दा दरवाजा ते मां दी लोड़ दुआवां दी कबर विच भी मां टुट जाए ते फिर भी पैंदी है ते मां दुनिया ते होवे बंदा टुट जाए ते बंदे नूं फिर भी लोड़ मां दी पैंदी है जीवन मावा सोनिया अल्लाह मावा सोनिया पैंदी लोड़ दुआवां दी जन्नत भी ओ जासन जन्नत भी ओ जासन जिन्ना कदर है मावा दी मिलके कहो जीवन मावा सोनिया अल्लाह मावा सोनिया जीवन मावा सोनिया अल्लाह मावा सोनिया ए रहमत रब दिया ने खिदमत कर बंदिया खिदमत कर बंदिया ए फिर कदों लब दिया ने जीवन मावा सोनिया अल्लाह मावा सोनिया कोई मोट ते लोइए और भी ने लख रिश्ते अल्लाह लख रिश्ते मां वरदान कोई फुल पानी विच तरदा मां जिया प्यार थे कोई होर ना करदा मां मनी ते रब मनाया पहला मुर्शिद माई जिसने मां पे राजी कीते उसनों तोड़ न काई जीवन मावा सोनिया अल्लाह मावा सोनिया जीवन मावा सोनिया अल्लाह मावा सोनिया कोई पिपला दी छां होवे जीवन मावा सोनिया अल्लाह मावा सोनिया कोई पिपला दी छां होवे नी जिंदगी दा मजा ताए सयो मजा ताए जे सिर ते मां होवे जिंदगी दा मजा ताए ना को मजा ताए जे सिर ते मां होवे गड्डी सड़कां ते रुक जांदी मावा जदों मर जावणे रौनक मुक जांदी मां मरे ते पेके मुकदे बाप मरे घर वेला शाला न मीर किसे दे उजड़ जांदा है जीवन मावा सोनिया अल्लाह मावा सोनिया अल्लाह कोई किकरा दे रुमाया जीवन मावा सोनिया अल्लाह मावा सोनिया कोई किकरा दे रुमाया अंदरों मुका देता है अंदरों मुका देता है मुका देता है मोया मावा दा दुख माया जीवन मावा सोनिया अल्लाह मावा सोनिया कोई गुलाब दा फूल माया मावा जदों मर जांदिया हाय मर जांदिया बंदा जांदा है रुल माया कोई पानी दरियावां दे कोई पानी दरियावां दा कदी भी ना भुलदा है हुंदा प्यार जो मावां दा मां दा प्यार समुंदरों डूंगा हद किसे ना पाया मां दे पैरां थले जन्नत
जद पाक नबी फरमाया जीवन मावा सोनिया अल्लाह मावा सोनिया अल्लाह वो कोई पानी दा जग होंदा मां जई हसदी नो सया मां जई हसदी नो तक लइए ते हज होंदा मां जई हसदी नो मां जई हसदी नो तक लइए ते हज होंदा। अल्लाह पाक सानू अपनी मावां दा अदब एहतराम करने की तौफीक अता फरमाए। और मां दी भी बड़ी शान, बाप दा भी बड़ा मकाम। एक दिन अल्लाह दे नबी मूसा कलीमुल्लाह अलैहिस्सलाम फरमाते ने कि ए अल्लाह रब्बुल इज्जत मैनू दिखाओ कि जन्नत विच मेरे नाल कौन उठाया जाएगा। तो अल्लाह तबारक व तआला फरमाते ने मूसा फला मकाम पे जा, एक कसाब है कसाई है जो तेरे साथ जन्नत में उठाया जाएगा। या अल्लाह मैं तेरा कलीम, उसका क्या नेक अमल। अल्लाह फरमाते हैं जरा जाग के देख तो सही उसका अमल क्या है। अब अल्लाह के नबी मूसा कलीमुल्लाह अलैहिस्सलाम उसके पास गए, कसाई के पास बैठ गए। बताया नहीं कि मैं मूसा हूँ, अल्लाह का कलीम हूँ, अल्लाह से बातें करने वाला नबी हूँ। अब देखा कसाब ने सारा दिन कसाई ने गोश्त फरोख्त किया, थोड़ा सा गोश्त नरम नरम लेके उसका कीमा बना के रख लिया। हजरत मूसा कलीमुल्लाह अलैहिस्सलाम शाम को जब वो चला आप भी साथ चल पड़े। दरवाजे के सुराख में से क्या देखा कि वो गोश्त उसकी यखनी बना के कसाई ने एक थैला है उसका मुंह खोला, जो थैला कसाई ने गले में डाला हुआ था। सारा दिन उसने वो थैला अपने पास रखा और थैला साथ लेके गया। और जब उस थैले का मुंह खोला और उसमें वो चम्मच के साथ या मतलब जैसे भी वो यखनी डाल रहा है। अब अल्लाह के नबी मूसा कलीमुल्लाह अलैहिस्सलाम ने भी इजाजत तलब की और दाखिल हुए और बैठे। और उस शख्स को कोई काम पड़ा और वो गया। आपने सोचा मैं देखूं कि थैले में क्या है। थैले का मुंह खोल के देखा तो उसमें एक बुढ़िया माँ थी। उसने पढ़ा ला इलाहा इल्लल्लाह मूसा कलीमुल्लाह और उसकी रूह परवाज कर गई। अब जब कसाब वापस आया, कसाई वापस आया, उसने थैले में देखा तो उसकी माँ फौत हो चुकी थी। उसने कहा ए मूसा कलीमुल्लाह अलैहिस्सलाम अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह। हज़रत मूसा पूछते हैं कि तुम्हें किसने बताया कि मैं अल्लाह का नबी मूसा हूँ। वो बेटा कहने लगा, वो कसाई कहने लगा मेरी माँ कहती थी या अल्लाह मेरी रूह कब्ज़ तब तक ना हो जब तक मुझे मूसा का दीदार ना हो। सुभान अल्लाह। हज़रत मूसा कलीमुल्लाह अलैहिस्सलाम फरमाते हैं कि मैं समझ गया कि माँ की कदर करने की वजह से, माँ की खिदमत की वजह से अल्लाह जल्ला शानहू ने इसका ये मुकद्दर बनाया है कि ये मेरे साथ जन्नत में होगा, ये जन्नत में मेरे साथ होगा। तो कामिल ईमान वालियों मैं कुर्बान जाऊं, नबी हो। हज़रत मूसा कलीमुल्लाह अलैहिस्सलाम कोहे तूर पहाड़ पे जाया करते थे अल्लाह से हम कलाम होने के लिए, अल्लाह का नज़ारा करने के लिए। अब हज़रत मूसा कलीमुल्लाह को तो अपनी लौ लगी थी, पर माँ की लौ तो मूसा की तरफ थी ना। मूसा कलीमुल्लाह अलैहिस्सलाम माँ को तो बच्चे से बड़ा प्यार हुआ करता है। एक दिन कहती है बेटा तू जाता तो है, मैंने तेरे रास्ते में कुल्ली बना ली, झुग्गी बना ली है, बेटे जब जाता है तो रास्ते में मुझसे भी मिल जाया। अब मूसा कलीमुल्लाह अलैहिस्सलाम फरमाते हैं ए अम्मा तुझे पता है मैंने रब के साथ कलाम करना होता है, मैंने उससे बातें करनी होती हैं, लिहाजा मेरे पास टाइम नहीं होता। अम्मा जब तुझे मूसा याद आ जाए तो कोहे तूर पहाड़ को देख लेना। अब गौर से बात सुनना, अल्लाह का नबी है। ए मूसा जब ए अम्मा अगर तुझे मूसा की याद आ जाए, मेरी याद आए तो पहाड़ की तरफ देखना। अब
موسیٰ پہاڑ پہ جاتے ہیں، اللہ فرماتے ہیں ایسے دیدار نہیں کراؤں گا۔ دیدار رب کائنات کیسے کرائے گا؟ رب فرماتا ہے میں ایسے دیدار کراؤں گا کہ سوئی کے سوراخ کا کروڑواں حصہ میں پہاڑ پہ ڈالوں گا اپنا نور، اور پہاڑ میں جیسے ہم شیشے میں اپنا عکس دیکھتے ہیں اور پہاڑ میں تو میرا عکس دیکھے گا۔ اب عرض کرتے ہیں مولا تو مجھے براہ راست بھی ڈائریکٹلی بھی تو دیدار کرا سکتا ہے نا۔ اللہ فرماتا ہے میں بھی تو نے اپنے رب جیسی ماں سے کہا کہ تجھے موسیٰ یاد آ جائے تو طور کی طرف دیکھ لینا، اور میں رب کہتا ہوں میری یاد آئے تو پہاڑ کی طرف دیکھ لینا۔ یہ تیری ماں کی وجہ سے ہے، اور خدا کی قسم میں قربان جاؤں، موسیٰ کلیم اللہ کی جب والدہ فوت ہو گئی نا، پہلے موسیٰ کلیم اللہ علیہ السلام کوہ طور پہاڑ پہ جاتے تھے تو جوتا پہن کے جاتے تھے۔ اب جب کوہ طور پہاڑ پہ جانے لگے نا، آواز آئی موسیٰ جتی لا کیا اگے غلطیاں معاف کران واسطے تیری ماں پیچھے بیٹھی سی، اگے تیریاں غلطیاں کوتاہیاں رب کولوں معاف کران واسطے تیری ماں دیاں دعاواں پیچھے ہوندیاں سن۔ آج تیری ماں زندہ نہیں جڑی تیریاں غلطیاں بخشوا لے گی۔ عظمتوں کی سناواں ماں دیا، عظمتوں کی سناواں ماں دیا، تار دے دیا نے دعاواں ماں دیا، تار دے دیا نے دعاواں ماں، تار دے دیا نے دعاواں ماں دیا، عظمتاں کی سناواں ماں دیا، تے پت پاویں سارے جگ تو گندے ہون گندے نے، ماں پیو آکھن سارے جگ تو چنگے نے، عظمتاں کی سناواں ماں دیا۔ اور عظمتاں اتنیاں عظمتاں والدین دیاں کہ میں قربان جاواں میرے امام الانبیاء بھی اپنی والدہ محترمہ واسطے روندے ہوندے سن، اور میرے آقا کریم علیہ السلام سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ حاضر خدمت ہوئے، عرض کرتے ہیں کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونے محبوبہ میری ماں فوت ہو گئی تو لہٰذا میں دے واسطے صدقہ خیرات کی کراں۔ اللہ دے پاک محبوب نے فرمایا کہ یہاں سے مسافر گزرتے ہیں کنواں کھدوا دے اور اس پہ اپنی ماں کا نام لکھ دے، معلوم ہوا اس کا ثواب بھی پہنچتا ہے۔ اور قربان جاؤں امام الانبیاء شاہد و سراسر وطن کو سینہ سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی شان والا کے اے کامل ایمان والیوں، تجھے مجھے اور عورت کو عزت دینے والا کالی کملی والا فرماتا ہے مومنوں اگر جنت چاہیے تو ماں کے، دنیا میں کامیابی چاہیے تو بھی، اور جنت میں اعلیٰ مقام چاہیے تو بھی ماں کے قدم دھو کے پیا کرو۔ جس نے ماں کو ایک بار دیکھا 60 بعض نے 70 مقبول حج کا ثواب لکھا ہے، بعض نے 7 مقبول حجوں کا ثواب لکھا ہے۔ اللہ ہمیں اپنی والدہ کو خوش ہو کر دیکھنے کی توفیق عطا فرمائے۔ یقین جانے ایک باپ ایک نوجوان حضور علیہ السلام کی بارگاہ اقدس میں حاضر ہوا، عرض کی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں بڑی مشکل سے کمائی کرتا ہوں اور جب میں گھر آتا ہوں تو کیا دیکھتا ہوں جو کل والی کمائی ہوتی ہے میرا باپ وہ اڑا چکا ہوتا ہے۔ تو آقا کریم علیہ السلام نے فرمایا کہ صحابہ سے ایک صحابی جائے اور اس کے والد کو بلا کے لائے۔ جب اس کو وہ بیٹا بھی گیا ساتھ اور بلا کے لایا، اور رستے میں وہ شیر دل میں سوچ رہا ہے، دل کے اندر کہ بیٹے تو ابھی ماں کے پیٹ میں تھا، عربی میں اس نے اشعار پڑھے کہ بیٹا تو ابھی ماں کے پیٹ میں تھا تو میں نے امیدیں لگا لی، تیری ماں اور میں نے امیدیں لگا لی، دنیا میں آیا اور اپنی ہم نے آرام و سکون کا قربان کر کے اپنے دن کا چین رات کا سکون قربان کر کے تجھے پال
پوس کے بڑا کیا، اب تیرا وقت آیا جب میری کمر جھک گئی اور تو جوان ہو گیا تو یہ وقت آ گیا۔ اب جب آقا کریم علیہ السلام کی بارگاہ میں دونوں باپ بیٹا حاضر خدمت ہوئے، حضور فرماتے ہیں کہ پہلے مجھے وہ شعر سنا جو تو رستے میں دل میں پڑھتا آیا ہے، اب سنائے نا جب۔ تو حضور علیہ السلام نے فرمایا اے نوجوان فیصلہ ہو گیا کہ تیری تو جان کا مالک بھی تیرا باپ ہے، اگر یہ قتل کر دینا تو اس کا قصاص، عام تو قتل کا بدلہ قتل ہے نا، عرب میں بھی مسلمانوں میں یہ فرمان ہے کہ قتل کا بدلہ قتل ہے، تو اللہ تبارک و تعالیٰ کے پاک محبوب نے فرمایا کہ باپ اگر بیٹے کو قتل بھی کر دے تو اس پہ قصاص واجب نہیں ہے، اس پہ قصاص واجب نہیں ہے، وہ تو جان کا بھی مالک ہے۔ تو اللہ ہمیں والدین کا ادب و احترام کرنے کی توفیق عطا فرمائے، اور انشاءاللہ جس کا پیار سرکار مدینہ کے ساتھ ہے آخری وقت کملی والے کا دیدار ہوگا۔ پیر میر علی شاہ صاحب کی بات کر رہی تھی، ان کے پوتے ہیں ماشاءاللہ پیر نصیر الدین کا آخری وقت تھا اور فرما رہے تھے کہ لو مدینے کی تجلی سے لگائے ہوئے ہیں دل کو ہم مت لائے، انوار بنائے ہوئے ہیں دل کو ہم مت لائے، انوار کہتے ہیں جب جان پہ بنی ہو، فرمان تو حضرت علی کا ہے نا کہ ایک بندے کو کھڑا کر دیا جائے، یہ قول ہے حضرت علی کا کہ 1000 وار تلوار کا کیا جائے اور اس کی بوٹی بوٹی ہو جائے تو اس کی تکلیف کم ہے لیکن موت کی تکلیف زیادہ ہے۔ ایک بیری کانٹوں والی ڈھنگری جو ہے وہ لے لی جائے، جسم کے انگ انگ میں چبھو دی جائے اور یکدم اس کو کھینچا جائے، اس کی تکلیف کم ہے لیکن موت کی تکلیف زیادہ ہے، مگر مومن